شهدادڪوٽ بهرام فيڊر جي گذريل 13 سالن کان بجلي جو نظام درهم برهم، رهواسين پاران قمبر شهدادڪوٽ کي ملائيندڙ روڊ تي ڌرڻو هڻي احتجاج ڪيو. ان موقعي تي اڳواڻن رياض احمد مگسي، عبدالله رڏ، ربنواز مگسي، خالد حسين، فياض حسين ۽ فرمان مگسي ۽ ٻين چيو ته بهرام فيڊر ۾ شهدادڪوٽ کان بهرام تائين 400 ڳوٺن جي بجلي بند ڪئي وئي آهي. وڌيڪ اڳواڻن چيو ته چونڊيل نمائندا هميشه عوام کي ووٽ وٺڻ لاء استعمال ڪندا آهن پر بنيادي سهولتون نه ڏئي سگهيا آهن، بهرام فيڊر تي اٽڪل 7 لک آبادي رهي ٿي، هن جديد دور ۾ به ڳوٺاڻا عذاب واري زندگي گذارڻ تي مجبور آهن، اسان مسلسل احتجاج ڪرڻ جي باوجود چونڊيل نمائندا اگهور ننڊ ستل آهن، علائقي واسين بجلي نه هجڻ ڪري سخت مشڪلاتن کي منهن ڏئي رهيا آهن.